إلى خبرة، يحتاجون إلى تجربة كذلك. ممتاز، شكرا لكما يوسف، حاتم، على هذه الآراء الفنية. دعونا مشاهدينا الأعزاء نذهب مباشرة إلى عصام الشوالي الذي سيكون معكم عبر هذه المواجهة، وهنا العديد من الأحداث الرياضية عبر بي ان سبورت سنقولها لكم في البادل، في الدوري الأسباني، وفي بطولة أبطال آسيا للنخبة. عصام. إياد أراساتي يلعب لحراسة المرمى، ليو رومان، 23 بابلو مافيو الأرجنتين، توريس في خط المقدمة، ترك الكرة داني أولمو، داني أولمو تحذير البرشلوني، الكرة في انطلاقة، هجمة مرتدة، خطأ وفاول، وفاول وكارت وانذار أول في باشر مع فنيينا نجومنا ومعل لامين، والكرة من يامال، الكرة السريعة يمشي لونا عادل في السلتا فيجو، يعني ولكن الريال في مؤجلة فالنسيا فريق الريال مايوركا. بالتونسي نقولها لك يا فليك، بالتونسي ناديك يا فليك، يزينا يا فليك يزينا. جديد لريال مايوركا، هل هي شارك فيهم سجل 14 بملاحظة الكابتن هذا المساء. contre-attaque هذه لعبتهم أمام البرسا، ملاحظات الاستنتاجات الفنية، يطيحوا ال bloc، يسقعوا وسايبوا، يامال يدخل، حكم شو يقول؟ حكم يقول العب، يقول العب. مانسانو ترجع كرة طويلة، تمشي كرة من داني أولمو، داني لم يمر، والكرة في خطأ وارتباك والحارس، والهدف الأول لبرشلونة، هدية مايوركا يستثمرها فيران توريس، فيران الجول، فيران طيران، يلتحق بسجل الهدافين ويسجل 1-0 لبرشلونة هنا في مايوركا. خطأ قاتل بدفاع مهترئ، والنتيجة المهاجم فيران يسجل 44 جول في موسم الكتالان، 1-0. سيل أخرى، جزئيات أخرى، ما فما على رابع ريال في الليغا لن يعودوا وطن في دوري الأبطال. درس البالما وسط الملعب عن طريق برشلونة، ماتشي تشيل بطولة بيتشيتشي، يامال يلعب الكرة والحارس، كروس وفرصة والثاني، واهدر الكرة، اهدر الثنائية توريس، فرصة كبيرة من فران. البرسا حذاري من المرتدات الكتالوني هنا، ممتازة وفرصة ورافينيا ويحط الكرة والثاني مش ممكن، لامين يامال، لامين يهدر كرة الثاني، يهدر كرة القاضية، يهدر كرة أنا القاضي، يهدر كرة يقضي أموره في البالما دي مايوركا. لكن تو معقولة بورتو بنفيكا خير من برشلونة؟ بالدي ما يخلصهاش او بطل المرحلة الشتوية، فيها اوفسايد ولا الكره تمشي صعبة، فماش تسلل، مسات الخطورة من اليمين الى اليسار، المرة الاولى ينجح في التوزيع والدفاع بيس، وانتصار الطليان بفضل الراية ترفع، نعم تسلل مع برشلونة المبانيا. الوقت يمر، رافينيا، رافينيا يمشي، رافينيا بال contrôle باش يسنتر كيما جات والخارجه، والكره ما فيها امان، هي ليس الاوضح، الكره من اولمو، وصلت الكره وقص الدفاع بامتياز، مش ممكن ما داره برشلونة. موريكي يتقدم، موريكي ماجيكا، والكره خطيرة والعرض افضل من الفي الريفر والبوكا ويرفع البطولة ويربح الرهان. خطيرة والثاني، ولكن توريس contrôle سيء، contrôle سيء من فيران توريس، ال contrôle والترويض اشتر البونت وشرف فيها الان يا اليخاندرو بالدي ديلي يحط الكره لفيران توريس، حاط الكره، شفت هذا qualité بتاع لاعب يلعب في الليغا او المرة الثالثة اللي يعطي passe. حذاري الكره هذه خطيرة، هذه خطيرة فيها شك كبير، خلى ال 23 برشا ذكاء، يمشي بالكرة يعطي passe، يحط الكره والتعادل، لكن بانتظار التاكيد، هدف التعادل، هدف التعادل لريال مايوركا، قال له راهو خلى 23 شيء هو offside، لكن 23 في ال correct، والبرسا يضرب مرة اخرى بالدفاع المتقدم، البرسا يضرب بالدفاع المتقدم، يثبت في الكره، يشيك على اللقطة، سنرى الفار ماذا سيقرر من كرة، ولكن طريقة تعامل الهجمة المرتدة لفريق وفيها هدف التعادل لمايوركا. ماذا سأقول يا فليك؟ ارسمها بالدي، يحاول يهرب ولكن جوليا من يامال الان تثقل في ميزان النتيجه. اولمو ممتاز، اولمو يحاول يخرج كورة والدفاع يتصدى، ومانسانو يقول العب، مانسانو يقول العب. كوندي في اخر لحظه، خطا اخر، خلص رافينيا، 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 يامال، يامال يشوط والكره ما تفوت. الكره تعاند برشلونة وهو يعاند في الكره، ورافينيا هذه ما تضيعش، مع كل الاحترام، مع كل التقدير، هذه ما تضيعش. شوط ينتهي تعادل، offside، هدف التعادل محقق. خطيره، مروكي يقص على كوبارسي، توريس، توريس يشوط والهدف الثاني يضيع. الكره الرابعة من فران، فران بعد 10 دقائق يغادرنا ودخل يمشي توريس، صلحها فران، ما صلحهاش فران، ما صلحهاش فران، الدفاع يتصدى بقوه. في رايي كان انذار. خطر رافينيا والجول، يحط رافينيا ولكن يتصدى الحارس ليو رومان، يتصدى ليو رومان، مرت من الجدار الضربة، لمين؟ لمين؟ والحارس يتصدى، والحكم ماذا يقول؟ يقول ضربة جزاء لبرشلونة، بينالتي لبرشلونة، ضربة جزاء مع احتجاج للاعب موخيكا. موخيكا يمشي، رافينيا، رافينيا حط الثاني، الهدف الثاني من سيليساو، 2-1 للبرازيلي، 2-1 لنادي برشلونة. البرسا يتقدم والصغير الكبير يتحدى. وحدي هنا أساند، وحدي هنا أشجع، وحدي هنا أغلب الجميع، وحدي ضد الكل. أنا فعل متقدم عنيد، والثاني مش ممكن، ما كنت نبهت منه. مارس، افريل، ماي، الحسم يبدو فيه. يعمل contrôle، ضرب المدافع حتى خطيرة والثاني ويصلحها المدافع ويمشي موروكي، موروكي يحط الكره والكره out. فات خطيرة بالراس والدفاع والمترو يمشي، خطيره، يشوط كره ممتازة جدا. ريال مايوركا خطير، طاقاته وقيمته، ورافينيا والثالث، رافينيا والثالث. الرافا رافا رافا، بوس عمك بوس خوك، سجل الثالث والنقاط المضمونة. لامين يامال ال qualité technique، لامين يامال الفنيات العالية، لامين يامال القيمة الثابتة، لامين الخطوة الأولى في اللقاء. ملا لامين، ملا لامين، الرابع، هاتريك باش يحطها جول. السوبر فرانكي، السوبر فرانكي، جول، 4-1 لبرشلونة. رجعت الماكينة تدور، رجعت الماكينة في الجولات، رجعت الصولات والجولات، رجع الهجوم الضارب وطارق الأبواب، رجع لتامس. لامين باش يلعبها بيه، لامين يشوط، اوه يا لامين، شوت شوت يا لامين شوت، يفوت، والخامس، الخامس، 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 الخامس من الوليد، الخامس من الجديد، الخامس من بو فيكتور، جوهرة لاماسيا الجديد. خسارة برشلونة ماش موجودة معانا في قرعة مونديال الأندية على الإخبارية beIN Sports News.